جیویں میکوں چھوڑ کے ویندا پئیں، تیکوں ہک ݙینہہ غیر وی چھوڑ ویسن۔ توں روسیں دلبر شام فجر، تیݙے سارے ماݨ تروڑ ویسن۔ ترٹ ویسن دل دے تار سڄݨ، تیکوں اینجھے زخم او پوڑ ویسن۔ توں بے شک ثنا چھوڑ کے ونڄ، پر یاد رکھیں تیکوں چھوڑ ویسن۔ تیکوں کئیں آکھیے ساݙے نال نبھا، ساݙے کول اے کیا توں کتھ رہسیں۔ اساں مست موالی لوک ہیسے، نہ لارے لا توں کتھ رہسیں۔ تیݙے سامھے یارا ککھ ہیں پئے، لڳی ککھ کوں بھا توں کتھ رہسیں۔ اڳے دل ہئی عاطف رہویں ہا، دل ڳئے مرجھا توں کتھ رہسیں۔ کدی گھر توں دور نہ ڳئے ہاسے، پردیس دے پندھ کروائے غربت۔ ساݙے نرم نفیس جئے ہتھیں توں کئی بھارے بھار چوائے غربت۔ ساݙے منہ توں کھل نہ ویندی ہئی، اڄ رت دے نیر روائے غربت۔ بس نازش او پردیس دے وچ ودے رو رو آہدوں ہائے غربت۔ کوئی اپݨا نال ضرور ہوندے، انجان لٹیرے نئیں ہوندے۔ جیندے ناویں دل دا شہر ہووے، دربان لٹیرے نئیں ہوندے۔ جیڑھے نیت دے پاک تے صاف ہوون، انسان لٹیرے نئیں ہوندے۔ ہک رات اچ لٹ ڳئیں عابد کوں، مہمان لٹیرے نئیں ہوندے۔ ایویں کر نہ کہیں دے وعدے تے اعتبار، وفائیں نئیں رہ ڳیاں۔ ہر شخص ہے مطلب توݨی، اڄ دلدار وفائیں نئیں رہ ڳیاں۔ اڄ ݙیندے نئیں رت پیندے ہن سب یار، وفائیں نئیں رہ ڳیاں۔ یاسین سچا ہݨ نئیں رہ ڳیا، او پیار وفائیں نئیں رہ ڳیاں۔ ساݙا جیوݨ اے کوئی جیوݨ نئیں، بن یار دے دکھدے پئے ہیں۔ چودھار اے سیک جدائی دا، بھاں بھڑ اے سکدے پئے ہیں۔ مر پووں موت وی نئیں آندی، راہ موت دا تکدے پئے ہیں۔ یاسین اے ساہ صدمات دے وچ ہولے ہولے مکدے پئے ہیں۔ لنگھ عید ڳئی ہݨ آ نہ آ، تیݙی مرضی وقت کوں ریڑھی پیوں۔ اے جیوݨ ڳاٹے پئے جو ڳئے، کٹ ویسی زندگی گیڑھی پیوں۔ کروں آسرے او۔